أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي أدنقو عصبتهاي مع السند. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد. ماشان على سيدة ميديا وين سلام هيا وبركي سنتهين ويدين صدعين إنا وحان إذن كسلامي قرآن كأفر يطمنك يبقلك قرآن كإلهي بأي أنك سلامي وبركي سنتين هلقن كين إيا تحضر كين إيا دين تأيا دل كهيل إيا هودا لده بتاقنتين أيان إذن لقرف تاقنه إلهينا هيدنكو قوليو إلهينا هذا الكين ما قصارش إلهينا هذا الكين ما قصارش ما انتصه فرحاد با يقعد على سيدان ديوه قرقور هذا الكاسو قد بيا إنا أدير تيسان هاي إن أدرت سخن هنا هاي قرقارو ولا المعاين كالصهر مصيبة أدبت شوكته كالصهر طلقا قصرع أحمدو أهل كا قصرع قرب كا قصرع حوية صرع حبر قدر صرع رئيس الوزارة ببركة كودفن وولالكا وكلاب الشي أحمد قرقارو ما أنت مرضا بتنها يا وكالصهر مركي ليري أحمد قرقارو هذا الكا يقصف عنه دقيسو ina adeer macaan ka soo har masiibada meesha qotonta ka soo har oo dabarka naga jifshay oo dalkeenii iyo dadkeenii diinna ma u hayste ka soo har walaal macaan waa ku jecelnaa ka soo har ahmedow tolkaaga soo raac ahmedow tolkaaga soo raac ahmedow hiraab soo raac ahmedow hawiye soo raac ahmedow habar gidirood ka dhalata soo raac ahmedow saleeban ood ka dhalata soo raac waa kula dhashay ahmedow ka soo har dhiigaaga iyo dhacaankaaga anaka iska leh xoogaaga annaka iska leh garashadaada annaka iska leh ilaahay ha ku maanta taariikh baa ka haraysa kaas dad ku soo harto taariikh ayaa maanta ka soo haraysa taariikh baa laga qorayaa ka soo har ninkana dabar jibsho ka soo har ninka masiibada oo dadkeenii dhameeyay oo dhalinyarteenii dhameeyay oo dhameeyay maxay heeto cunumadii dhameeyay oo dhameeyay dalka iyo diinta dadkii wuxuu qabalahay dhalinyaradii hufka dhigay axmed qorqorow ka soo har axmedow ka soo har walaalkay macaanow ninkaas ka soo har waan ku jecelnahay walaalow macaan maanta iima jeedida maryahan xooraan ku dhahay maanta hadda ii jeedina axmedow walaal macaan waa ku jecelahay axmedow waan ku jecelahay garabkeena taa garabkaaga ka harin axmedow intaas ayaan codan kuusago waa xaaladaada waa la socda axmedow ka soo har axmedow ka soo har axmedow dadkaaga tolkaaga dhinaca ka soo raac axmedow tolkaaga ha ka harin axmedow ra-iisul wasaaraha garab jabinin axmedow ra-iisul wasaaraha dhabar jabinin axmedow dadka walaalaha kula dhashay dhinaca ka soo raac assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu waynu salaamay calan sida media waxaan ka hadlayaa ila meereysada xamar taalla kuwa hodheel bay ku shirayaan markaasay leeyihiin waxaan doonaynaa xil baan doonaynaa madaxtinim baan doonaynaa mid fila soomaaliya oo fadhiya wuxuu doonayaa macnaha wadanka xukumuli hal sano xaaraanaba uu halkaa ku fadhiyaa oo ummadda ku laynayaa dhibaatada soomaaliya kaliya uu ka shaqaynaya soo waxaad garatid maaha daba kuwaan iyo xukumayaan kuwa xilka doonaya kuwa xildhibaanada doonaya kuwa madaxweyneyaasha doonaya yay xukumayaan dadkii la laah aqoongaradkii la dil aqoonyahankii la dil odaygii la dil culummadii la dil jenaraaladii ciidanka la laah ardadii la laah hooyooyinka ooyaya hangafta loo saara maalin walba barooranaya miyay ooyinkooda ku farxaan farmaajo dee kama naxayo farmaajo isagoon sanad u buuxsanin ayuu wuxuu soo qorsheeyey dilkii qaraxii ka dhacay soobe ee halka malyiin ku dhawo qofood ku dhimatay in ku dhaawacantay iyo in ku dhimataba ay mismooyinka ku dhowaayeen ninkii soo qorsheeyey weeyey maalinkaasoo wax ka tashta waayey maalinkaasoo rag la dagaalan waayey maalinkaasoo dad ka dhiidhiyo waayey marka inuu maanta sow doono yeero heedhe oo cadooshu ku shaqaystayaal u adeegsado oo fahad yaasiin oo argagixiyaa u adeegsado dee garba usoo gaartay الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته على السلام ميديا وايد السلامي سلام هذه أدخل مبنى هذه السلامي قرآن كعد الديسة الله مستعان وحانا أنت وحان جعرها هي هدية أدعد كان عد مقشان إنا سود ديسان ربال ديستو إنا سود ديسان بان رواء ولا ريالة على السلام ميديا أنك هدان سومالين نهي وأن سومالي هدانك سيكا لسارو أن هوية نهي balaayaa hoosta noo soo gashay korka naga kortay waxaan rabi lahaa
هوية وا ما أقار أمرا كوبا أي بلايا كهرتتي هوية ليل هوية وا هوسو جيدا بهذا الكيس هوسو جيدا هوية ليل وح هذا الكرو فرن بمها هوية بدل كاكا هوية بدل كاكا هوية اسكاقاد هي الجدة هوية هي الجدة اسكاقاد والهوية وقبله إن أنت هرتين اللي وقف سن أو فرماجة ير مريحان أنا قبله إن أنا كوقف سن الهرتين سيد منك اللي يراه هذا بحوا هاتو أو قرر لو دوج جرى هذا نبرد ونجر لأنها بيحي وسو كبرها يري جرى واد أبتهين أو الله سعته وهي جوجي هذا كان أنا وهذا وده كان مركز ما بجوجي لكن ما قال كيسا قبا ولا ليالا وأنت أنا قبرها فلحمنا لك قسمي أو هو يشينك أن وحان كلها هاي أن هو وين أو تدبات سنة جفت أنا وصفن لوجرين أو أضيال كان كوي في قرن لياشا أو لعكتي بجاي أو وحان كلها هاي أن وحي ومحا وحي كان حي أنا جرن أو عيال كودي بفصلي أنت أنا ودن كأنا فرمادي أنا وقبحين وريانا دارود وقبحين دارود كجرا يانا وقبحين مريحان ورمر حد إنا حد بيحرنها قحان الديار سنة بينكم شيء إذا شيء ما على سيد ميديا قحان الديار سنة لأن إنه صوص عدم جدا وصوم مغضى وح إذا حكت بري بري دمبو ورن بهي فردية كعع ورن فردية كعع هوية فردية كعع هوية فردية كعع ورن هوية فردية كعع الله هوية فردية كعع كعع هوية فردية كعع فردية كعع ورن هوا وري أوه رزهاب ناي أوه سجى سنة فردية كعع الله هوية فردية كعع ابتدأنا قصارن بلايا نوكيانة فرما كيف ما شريف شريفة فرما نوكيانة فرما جو شريفة فرما جو نوكيانة هردة ذك كعوانة لوجا توكبوا لوجاي إنه ديار ديكو استاجي إنه ناسه بلون توكو ويرر إنه محام كلاية هاي وح وح بقسمي هذنا أبغى ولد الآن كان محام كلاية هاي وأفضلية هاد هذا هو وحنا دمير يدم يد درين أم أنا كجور وإلا إلا يا كعب سنو هذا الكل ده كله جوي منا أنت سيد حلان ماشان كوش ما عندك يستو أنت ناس كي جوين عيد هلا يقفر أنت ناس كي جوين عيد هلا عيد هلا يقفر على لي على لذي قدوبة عيد هلا يقفر إيه وصاد يا راوي وين وهدى لك كا هذا الليرا هذا الولم برجيا وهذا الليرا هذا الولك رفا إيه وصاد يا راوي وين وهدى لك كا الباي هاي وحن شغي وحن نهاي وحن نافك المغاني وركاكا قبلي قيلوان نوغل قبلي حوية قيلوان نوغل واد دالين ميّد مرّي دالين إلهي كعب سادة وركاكا نغال بعية والوريضة نغاقادة وعليسك نغاقادة وننكا نغاقادة كدوشين حالك السنة يتم مدحويدة كجرة مدحويدة كجرة إلهي كعب سادة اسكا بعية ورد كل سيقى هفيري منه كذب كينا أدعان بينا كل سوا فيرنين وكل سوا كوترا مرها ورني ما كان مشرحين تاهور مشرحين ماذا أتاقرون صونا شعون حسبي هذا مرايا حسبي هذا مرايا الله وما حسبي كاليا كنكتا والله وما حسبي إسو قتاقا ورنين كساد ماشي ورين لي أنا أغطور لي أنا كنكتا هوسا حسبي هذا الله وما حسبي كاليا كنكا حسبي هذا أو ودجر يا حسبي هذا أم هو هايتو حسن محمود isku int maana inta kale ta isku soo duwa xaga dhiga isku darsada waxa dhan ee labadaas isba ka soo reebta hada huwa kalaam ya akhwani inni wallahi dami mufawwar dami mufawwar oo sokor caaliya oo dhiga ugu kale oo nugu kale nugu kale naga kiciya bahalka naga kiciya afar micaha oo ku biibnaha hada uu soo socdaa oo bariya barida baa naga xiga had maca salaam halkaas ayaana hadalku uga baxaya maca salaam ألف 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 الله إذن الكركين الله كر الله كدق إن شاء الله يلا السلام عليكم ورحمة الله وبركاته على سيد ميدي وان سلامي دمان إذن كيو داو لقيستياشا قروح البطن عنيقو عبد القادر ولا لي المان توحان ربعنا كهالله تدبطن وليوات تيسان وحبسيد كجرا بوحو قبيل والبله ماتو والبله أي جرو دد مساكين دميري دد مساكين تكسيلية دد مساكين بجاجلية دد مساكين أحوق مالتا لسو أفضوبي دم ببين دوش لغساري لجردلو
حبسيه ذاك بوحان وحان جعل الله هنا ومد الصومالي دلو ذاقو دك بدن للا ايها جرو dad badan waxa jira xabsiyada ku jira hadii laga baado goob la yiraahdo qofkaas xabsigaan kuma jiro magacaas ma hayno eheladooda meel ay ka doontaan la yihiin xasuuq badan ay jiro dhibaato badan ay jirto shantaan sano la soo dhaafay islaanimada soomaalinimada sumcadeedu way dhuntay daroogada way soo badatay kufsiga wuu soo batay dilka wuu soo batay anagoo qarka ka taagnayn xaaladdeena ayaa maanta xaaladdeen wabigay ku darsantay wabiga maanta hawiya hawiya ma taagno dalkiyaa iyo diintiyaaba la la'yahay maanta soomaali weyntii ceebtooda sharaftoodii diintoodii karaamadoodii dhulka lala galay meel dheer waxaa laga arko maanta hirshabeelle iyo hurshabeelle ma taagno fila soomaali sumcadda soomaaliya baabi'isay diintiiya baabi'isay diintiiya baabi'isay waxaan adduunyada laga maqla laga arag lagu arkay xildhibaano qaniis doorahayo islaamnimada wax ka baxsan taageersana la arkay adduunyo kala gadoona la maraa war dib hal isku noqdo bal ilaaha loo toobo keeno ummadda masaakiinta silicsan oo xabsiyada ka buuxo haddii dadkooda doono lahay laaluush musuq maasuq lacagta markay ka dhammaatay silcaan waxaa leeyahay qofka xabsigan kuma jiro qofka raadinaysa qofku waa la jirdilayaa waxaa leeyahay xildhibaan hebel anaa qarxiya dheh xildhibaan hebel anaa wax u sameeya dheh anaa saa wax yeela dheh maxkamad ka cadday haddii kale caruurtaada xaaskay waa la baabi'inayaa media waa ku xiranahay dad badan oo dhibaataysan godka jilcu lagu sheegay xabsiyada qaarkood muqdisho ku yaal laga sheegay dad badan lagu baabi'iyo wax islaamnimo ma ahan islaamnimo ma ahan soomaalinimo ma ahan bar dadkaas dadkooda waa dhibaataysiin dad badan oo dhibaataysan oo aamusan hadli karnaa jiro dad badan oo tabar la oo hadli karnaa jiro waxaan jeclaan lahaa ummadda soomaaliyeed inta damiirta ku dambayso bal diinta iyo silacaan iyo quubadan socoto bal haloo sare istaago haloo sare istaago maanta qodobkaygii dhibaatadaasi ka hadlee diintii oo lagu xadgudbay wadaadadii oo cabuursan wadaadadii oo cabuursan culimmadii oo cabuursan aan ka hadlin meediyaa soo istaagay xaqiiqdeeda sheegin magaalada wax socda waa la arkaa culimmada qaarkood way kacsan yihiin way ku baraarugsan yihiin qaarkoodna way jiifaan laakiin hoos waxa laga sheegay wax ma tarayso culimmada inay baawuro qaataan mikrofoon qaataan ay magaalada galaan xaq u leeyihiin maanta diintu istaagaan magaalada looguma baraanbixi karo ummad shacabka ma hadli karaan dhibaatada way sii socotaa caburinta way sii socotaa diintu way sii daciifuusaa because ilmihii afartanka sano maanta jiro soddonka sano jiro maanta ama shalabaatanka sano jiro lagama dhacsii karo anoo nabadaa theatr hebel ka soo baxa anoo nabada waddan ma hebel ka yimid anoo nabadaa lagama dhacsii karo ilaa maysa arag maanta markay caruurta maanta jiilka jiro ee jirkooda daroogo la baray oo la rabo in la baabi'iyo aawa waxbarashadii aawa hooyada shalca jiinka iyo muufada u dubaysay aawa aabihii dukaanka u gadaya dhibaatadii kusoo koriya gabadhaas ama wiilka aawe qarxu ugu dhintay ama baludoo ka bartay ama uu kasoo tahriibay war ummad badan oo silacsanaa jirto war soomaaliya isku danqada oo ay ummadda fila soomaaliya waxay wad wax yar ma ahan soomaalinimadee baabi'isay dadkiiya baabi'isay maanta aniga waxaan usoo kaca ummaddaas masaakiinta xabsiga ka wada buuxo dadkoodan awooday ku qaataan la in soomaali weyn u kacdo oo aniga ka kow ahay diyaaraan u ahay inaan u banaanbaxo u dagaalamo diyaara ummaddaas masaakiintaas silacsan ummaddan daroogada lagu baabi'ihaayo oo diinta lagu daciifihaayo oo waqtiga lagu dhumihaayo in waxaa laga qabto waxaa laga qabto soomaali weyne culimmada waxaan u sheegaa inay baawurtooda soo qaataan mikrofoonada soo qaataan
كتابه سوقاته كرباشكو دون سوقاته ملو بنو ريغان ودور بن استاغان جهادان ما انت الدلك الصومالي وداد مسلمين بقول كيف بقول وحنا عرفنا ما انت ان وحياله دلك دينت الدلك مناسب كأن لعضي هايو أول رب إن الجليو وحال عضي قمرجي قال الوارسو دجكرا هندر لما عبي كرو لما جدي كرو وابا شل وابا العضي تستور كالو قلق إلا سو جلي كرو لعشور كرو ما حد دي دمرك إلا جدي كرو قالت كوحا كينا تستور كالو قد درابا قالت كينا وذا دينا يكاها اللانا إهيد ليرا هذا ميا لوگو مدری کار لگه ودن که لکیانو لگو نعشور لمس سمای کارو ممنوع اوکیا لگو من سمای کار لمن کینه کارو ود ور عضوان اما شیب اینه کی ره دار ای که ده هر تهد مان تو لگو من ای ویره ده حاوی گفته شاید اینه که اشتری نه مرکا سومالیه سومالیه و دیم تلکاسه مرایسا دکان کلکاسه مرا علماء دوحان لايه سوماليهد انك عندهين اه انك اغليهنا دينت انك عند سوق غرسيسين ماهنطر انا اسرك عدينا نقع اسرها وما داس مساكين تا حبسيه اللغو جردلين انا اسرك عدينا نقع اسرها سوماليوين اسكو سوادك سرك عدو هدو الهي رادو انت اسا وقت هذا الكيكو كوبي هاي ان شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته دانس اركوين اسمك اللوين الجندا نومدا ان شاء الله وبالله التوفيق. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. وأيها المصاحبين أنت وائد ومركز صبو وائد السلام يشري الشيطان بالله إنك حجابه أنا قدام به. يا واحد سلام يا وليش على الميدي على الميدي سوري أنا في عم بسكوك إذا مثلا كهذا صعد عي ولا إن شاء الله كي أنت أنا على النقطة. والله ما المها وركي وهكذا هاي وحلقوا هذا كبر هذا ليس ما المها ليس سفي عم بيقول هذاش كبر كان وي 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 بيكو ساكش فرماتو سواس على روشي ذا بيتر والله فكرة ده سانو عن رقم سنة سما فرماتو علق وفروري قيسري أساس على أي روشي ذا بيتر وأساس يا هذا قلك قلك قبلها قلك من أنت قال مرة أحد أسوأ وبشي لما تهدا شرق لما تأ شرق بقى أنكو جاري وعدي جيس مركو وعدي جي مركو أنا لما هيست لما أجي بلوجي مركو ده مرة إلى قبله دميان إيوه إيوه لما هذا والله مكل شيء كرا هذا هذا كي أنت دم بقى كجاري أنت دم بقى هذا الجوسو علين أما لو شر الحسد وها قال أتك جارتي يحي أكشفت ودين بموته مركا سيدا مركا أفهم يا أنا أقولك رار علي أعد جبوك يجو أبوك هاللي وحيل مر هدي وحيل يسكو جا أي تبيين تستوركي بلنت لها طارش الوقت جي لديجي مركا لوكا لبح لها وحي سوس عدي وهشيس كل قوها هدي رجال وديدين وي ماشا فديان او كركو لوغو دمانيو او مخان كو دهاي شيكدو اي تحاي انا وها او وقتي دافين وكا ايغو وون ايغي اهاي وقتي وغو اي دافين او شيكلو تحاي متا قانا ماشا فديينا اا هلكاسي كرسي كان فديينا هدي كاله او كاك انا لا دهو كاك عماينو كعانا ما بقعاد كرتان انت انا ايو حدي لي انا ليلى يا باب اني انا دتكي ودينا اني كو دقمينو واحد دينا اكتو اينا اول او شيكد وجدودو تهي انا برتاسن جوغينا هدي كاله دتك يا دلك ودو كنت اكو با كدغينا ولا وانينا يا ابو جري والله واخ كلام دي ولا وانينا يا هدي وارد ديانا ولا ودا توغن يا بي جد جود وا توغ شير دتك كا بدن dalka ka weyn dadka ka badan dalka ka weyn sida aanu dhagti ugu raarinayo aad yaabaysto in isku saas dadka foorarinaya ayaa la beddelay oo dhamaaday ma garas sheekaasi insha allah waa raadin doona laakiin sheek la soo koobi kara ma ahana
أقلي يسته وكل مدة وسط السنة واحد ما شاء الله نوشي هو ولد داعية وأن إني مدة وسط السنة كهلي هون تنا شجع سنة مدة حتى فرماتي منكم نوشي كتاكت هو شجع وأنا شاق وقاعدين ما قرص مرك الشاق يبقى أس وأنا شاق دور ما نلعب معناها لكن الشاقية وحاجة حق عن كبقا لكن أنا فرماسة كهذا لكن الشاق اسمه كهذا وصفر السلف كانوا وشاق إنه حاران مقدعية وإنه أجي مارك وإنه توقن يابير أيها كان دموة للدين يابير بقص ضدك يدرك أكوين مارك هويو وإسكوئي فرماسة معانته كوصة ونقضر له وإنه إنسك يبتاه جوهر الدرشد يكاد على الشلق والله شيء ذا. على قول ذا ما أنت أنت يرسليني. فهد ياسين باك معنا. لما كان وانا لاش هو يحلير. وفرع على جهيا. نادى إثيوبيا لوضع كان قوم اللوضة. يجي لفت ولا قوم اللوضة. نعوي حلير ذا يعني ده هكا استاج وراك طورته. صاني ميكيا. أيه من ميكيا سوي من بسرية نادى سوي من بسرية نادى وحب ولا الله كان. نقول بركوه وتر ملب فريان وحقي إنه كإن لي الكاميرايا فرماتي فادي ياسين وحقي صار عقام اللوضة ماركة حد ساس ماركة حل العر نكسر الغر كاتي ور هذا قرقر عر هذا على بقلينا يا بقلينا يا أبارب هذا أنا ماشي كصادق على قول له عر هذا هذا بقلينا يا على جدي عر هذا كسر بهدوء هذا حشيج ماي صور كدار المحن كل هاي المحن كل هاي لفت قرا مو يكاسوني كتيرو لباس يوارا حتى وانا ماشي هذا ورها بها صاروا أركي سميت عاية فرماتي فادي يا سمح أركي سابريه وقال يا أهي لني والإله سبحانه وتعالى ذنبك قشا الله الرحمن بعد ذنبك قشا هدين لدن أركاننا حتى رجل أركي أمي يفرون رجل ما يبغى يبغى ده ستو كفسني ولله هي وح وطاقة هو هوسيني مركب واحد ويان إله يا إذن كله قاقر هذا حلو وشرحية الله كود دارنا يانا ولا إنا عندنا مدحوين كود دارنا أربع مر سلام هذا كود يجي ومشيس يعير كسحرا أو فضض أو وعلا سحيل قرعان وجود دوله أصلا يلدري بيان حد ما عنده بفرماتي وفاد يا سلاد دي القرية مدحوين على ذكر إذا يا كارا يا كامون وسمرابك صار نقطة نوع ماذا ال كي كره الناس زي هبرت الدلك دامك مذوبي قرقة الدميل باكر إذا ما حلاوش كنا مدحوين عن قنة أم الرئيس السار ها أروح هذا صار نقطة الرئيس السار هو بقاعد إذا يا بولية إلا كبقاعد بعد يدليه لكن مدحوين ولا منك ودورنا إلا حكوا فيه أقول قصارت معهن مرك عارو عمري الله ترسي فما تلي شيء وسويدي وقرآن كسويدي مرك هوي وسكفدي فما تعمل ما شو كوس على صعده قبل إسلام تقديش بابتيننا وحلا سمر جميل سمر يا جميل ده وأحكى قير بدل الله قصي المعاني وأحكى قير بدل الله كوج بدل يجرس جي تعمل لحي ولا بعطيك سنة لكن سنة كل حي ولا بعطنات وحنا شرف يكون هاي ستة متر تجربة عن ربنا ونقاوين ونعساعد المعيدة انت كسر صوتهم بيسرقة تسيس اي ماشي تاقنتها انا القرسنة بعرمانك قمتيرو ماركا واحا ويان وحن كلها يهي قبل عصر بوابي وحن كلها يهي الله سبحانه وتعالى وحقا يرقبها كوكو بدل وانا السلامة لما انتي انا وحنا قبرها برقدرها سكوهي السلام يا سلام سومالي قرس كديبة شاكد السياد برس وقلي وهوية لقوس السبتوية يا سومالي النمضو والله بالله سومالي النمو ما انت الهوية وعفك على كسارته ومضى عنا عدوك على كبحسته أنا أبدا ألا ما عرس يجيل قارس أهي هوي سومالي ما هي هوي هبر دير بانا ما سومالي ولقي مرة ومسينا أنا حسومالي ما يقل هبر دير بانا أهي ما شاء الله تبارك الله هوية كسي أهي سلام عليكم dagaajto ogow hadaan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatooyinka dalka